ٽمڪ ٽمڪ. السلام عليڪم ناظرين ٽپيڪل ٽاڪ سان گڏ حاضر آهيون توهان جو من پسند پروگرام ڌرتي ٽي وي جو ۽ هي اسان جو پروگرام فيس بڪ تي ڌرتي ٽي وي جي پيج تي به اپلوڊ ٿيندو آهي توهان اتي به ڏسي سگهو ٿا ان کان علاوه ڊيلي موشن تي به اسان جو هي پروگرام اپلوڊ ٿيندو آهي توهان اتي به ڏسي سگهو ٿا ڇو جو سنڌ ۾ اڪثر ڏٺو آهي اڪثر شهرن ۾ جنهن وقت اسان جو هي پروگرام آن ايئر ٿئي پيو ان وقت ئي بجلي بند ٿي ٿي وڃي هاڻي پوء ٿي سگهي ٿو ته واپڊا وارن جي ڪا دشمني آهي اسان جي پروگرام سان يا هو چاهين ٿا ته اسان جو پروگرام نه ڏسي سگهن پر اسان به وڏا سياڻا آهيون اسان به انٽرنيٽ تي ئي اپلوڊ ڪري ٿا ڇڏيون پروگرام ماڻهو جنهن وقت به چاهي جتي به چاهي پروگرام موبائل ۾ به ڏسي سگهي ٿو پنهنجي ليپ ٽاپ تي ڏسي سگهي ٿو پنهنجي پي سي تي ڏسي سگهي ٿو ته اڄ اسان پنهنجي ٽپيڪل ٽاڪ پروگرام ۾ هڪڙو اهم ڪردار گهرايو آهي جنهن جي لاء توهان مان سڀني کي سڃاڻيندا هوندؤ ۽ انهن تمام گهڻو ڪم ڪيو آهي ان فيلڊ ۾ چوندا آهن ته ڀل يار اسان جو يار نه ٿي پر ڌرتيء جو غدار نه ٿي بازار ڦرائين چورن کان تون اهڙو چوڪيدار نه ٿي اڄ اسان وٽ به هڪڙو سنڌ جو اهم ڪردار چوڪيدار هن پروگرام ۾ مهمان آهي سائين چوڪيدار صاحب توهان کي پروگرام ۾ ڀليڪار چئون ٿا. سائين توهان کي به ڀليڪار چئون ٿا توهان اسان جي پروگرام ۾ آيو وڏي مهرباني. توهان جو ڪهڙو پروگرام آهي پروگرام اسان جو آهي ڌرتي ٽي وي جو ٽپيڪل ٽاڪ پروگرام آهي توهان جو ڪهڙو پروگرام آهي. مان ابتو چئي ويم ڇا. ها پروگرام ۾ اسان توهان کي ڀليڪار چئون ٿا. پهريون دفعو آيو آهيان ٽي وي تي ظاهر آهي ماڻهو کي ته ٿورو ٿيندو نه ته اڇا اڇا اهو سگريٽ وغيره نه پيئو. ماچيس اٿو. نه ماچيس ڪونهي توهان اهو سگريٽ تي مطلب پابندي آ ائين ٽي وي تي نه ويهي پيئبو. مان پيئان نه ٿو ائين بس آسرو ڏيان ٿو. ائين ڇو رکي ويٺا آهيو هروڀرو. بس مان سڄي رات چوڪيداري ڪندو آهيان نه ان پوء سگريٽ جا دونهن جا مٿان دونهان هوندا آهن. اڇا. ماڻهو وري ائين سمجهندا آهن اها ڄڻ ڪا ٽمڪ ٽانڊاڻي آ. کلايائين هڪڙي ڳالهه تي ٻي ڪلو ميٽر کلايائين. همراهه هو سائين موالي هو لڙندو پيو اچي. هاڻي اوندهه هجي بلف ٻرن ڪونه پيا بجلي گهٽ آهي ڪونه. ته هيئن همراهه موالي لڏندو اچي پيو. هن جي ليکي ته اهو جيڪو آهي سو ٽمڪ ٽانڊاڻي آهي. اڳي هن سان تعدي ٿي هئي هڪڙي. اڳي هڪڙي ٿي هئي هن سان تعدي. ٽمڪ ٽانڊاڻي وڃي پئي ته موالي هن جي ڪنڌ. ٽمڪ ٽانڊاڻي ڇا هوندي آهي؟ سائين اهو جيڪو نه هڪڙي ڇا سڏيندا هن کي رات جو نه جيت ٻرندا آهن. ٽانڊاڻو جيڪو هوندو آهي جنهن کي جگنو به چوندا آهن. ٽمڪ ٽانڊاڻو اهو سائين همراهه موالي هن جي ڪنڌ ادا سگريٽ ڏي سگريٽ ڏي. آخر جيڪو آهي سو نه ته هو ته ٽمڪ ٽانڊاڻي وڃي ٽمڪ ٽمڪ ڪري آخر وڃي ڊڀ ۾ ڪري ته موالي چيو ته اڇليل سٺ ئي پر ڏنو ئي نه هو ته هجي ٽانڊاڻي هاڻي وري ٿيو ائين ته مان ائين سگريٽ دکايون ته موالي لڏندو اچي پيو ائين بيهي ڪري چيائين ٽمڪ ٽانڊاڻي آ نه وري مان کي دوکو ڏيندين مان کي کل وتي مان چپ ٿي ويس مان چيو ته هاڻي اهو موالي جيڪو آهي سو اهو هتان واقعو پهريان ئي ٿيل آهي. مان چيو ته هاڻي ڀلي اها سمجهي ته اها تربڪ ٽانڊاڻي آهي. مان سائين مان چيو نه نه سگريٽ آهي ڀا سگريٽ اٿئي. چي نه نه ٽمڪ ٽانڊاڻي آهي. مان چيو سگريٽ آهي الله سگريٽ آهي. کل نٿي وسئي. کلڻ جي ڪا ڳالهه هجي ته کلي نه ماڻهو. ايڏو مان کليو مان پاڻ موالي کي به کل وٺي وئي توکي نه کلي. اڇا هاڻي اهو اهڙا ٻڌايو. نڪ جا پڪا ڇو ته ٻئي جي ڊائلاگ تي کلندا ڪيو رڳو پنهنجا ڪنا ٻڌائي کلندا هو. هاڻي توهان کان سوال ٿورو شروع ڪيون پروگرام باقاعدي اهو ٻڌايو ته ڪڏهن کان اهي چوڪيداري توهان ڪيو ٿا اها. سائين مان ننڍي لاء کان وٺي. ننڍي هوندي کان چوڪيدار آهيو؟ مان چوان ٿو ته مان ائين ته هاڻي ڪي خبر ناهي ڪندي ائين سمجهه ٻڌڻ کان مان چوڪيدار آهيان ڇو جو ابي کي ٻار ها گهڻا. معنيٰ باء برٿ چوڪيدار آهيو. ابي ها ابي کي ٻار ها گهڻا. پوء ابو جيڪو آهي سو امان چوندي ته هاڻي ٻار جي مٿان ٻال هن کي ته پاڻ سان گڏ کنيون وڃ. پوء ٻڌڻ ۾ ابو مان کي چيو ته سمجهه ته کنيو ويندو ڪمبل جو ويڙهي ايڏو ڳوڻي ٻوڻي ۾ ويڙهي. اها ننڍي لاء کان توهان کي ويڙهيل آهي ڇا؟ هي ته پوء وري ابي جو ابو مرحوم مري ويو ته ان وري مان کي ڏني. اڇا. اسان جي جيئن نه هڪڙو سردار مرندو آهي ته ان جي پڳ وري پارائيندا آهن ٻئي کي. اسان جي وري چوڪيدارن جو اهو رواج آهي ته لوئي وري جيڪي هوندي آهي يا ڪمبل هجي کٿو هن کي اسان کٿو سڏيندا اها پٽ کي ڏيندا آهن. اهو وري ان کي ڏيندو ته اهو معنيٰ چوڪيدار پڪو ٿي ويو. معنيٰ ننڍي لاء کڻي چوڪيدار آهيو. ننڍي لاء کان وٺي وري وڏو ٿيم ته مان کي وري ابي چيو ته مانهن چيو ته چوڪيداري بابا نه کڻي وڃ اسڪول پري ڇورو. مان چيو اسڪول موڪليندا ته مري وياسين. اسان ته سڄي عمر اسڪول ۾ پڙهون ته باقي کائون ڪاٿئون. پوء مان وري ابي سان گڏ وڃان مان توسان هلندم وڏو گچر ٿيم ايترو ستن سالن جو ابي سان گڏ وڃان ابو چيو اسڪول وڃ. پوء مڪرو ڪندو هوم مان سمهي پوان آ معنيٰ پوء ابو وري چوي ته نڀاڳو ڇورو هاڻي اٿندو نه ننڊ مون پوء روئان وٺي پوء اسڪول نه وياسين الله جي مهرباني آ اڄ اسڪول نه ويا آهيون چوڪيدار ٿيا ويٺا آهيون مولا جا ڪرم آهن توهان کي ته اها به ڪونهي ڪا. نه ته چوڪيداري ته توهان مطلب ننڍڙا کان وٺي چوڪيداري ئي ڪيو ٿا ان کان علاوه ٻيو ڪو توهان جو ذريعه معاش ته هوندو نه اڳ ۾ ڇا ڪندا هيو تو يا پارٽ ٽائيم ڇا ڪندا آهيو؟ پارٽ خدا جي ڪا مار پوي پارٽ ٽائيم اڃا مان ڇا ڪندس سڄي رات اوجاڳو ڪيان ۽ وري جيڪو آهي سو پارٽ ٽائيم اڃا وري ڪهڙو ڪم ڪندس. نه ڏينهن جو ڪوئي ڪم ڪار ته ڪري سگهو ٿا. ڪجهه به نه. اسان جو اتي به گند ٿئي ٿي جيئن توهان جا آفيسر جيڪي آهن وڏا وڏا اهي رشوت وٺندا آهن نه پگهار کان علاوه اسان جو به ائين ڌنڌو ٺهيل آهي. خرچي پاڻي ڪوئي ڏيندو آهي. هر ڪو ڏيندو آهي خرچي پاڻي. فرض ڪر جيڪي تارون ڪٽيندا آهن هلدي بجلي مان تارون ڪٽي ويا. اڇا. هلدي بجلي مان. مانکي چور آيا مان سان مليا مانکي چيائون ته اسان هي تارون ڪٽينداسي سلور جون تارون آهن ۽ توکي خرچي ڪرائينداسي مان چيو ائين ڪير ڪٽيندو هلدي تار مان ڪير توهان کي مان ڪٽڻ ڏيندس مان رڙيون ڪندومانو. هاڻ ٿي امران وٽ جنبوري هجي اهڙي ڪٽڻ واري، مان چيو مان جو ڪو نڪ ٻڪ ڪٽي وجهن، مان ته چوڪيداري کان به ويس گهر کان به ويس. مان چيو ڀلي جا ڪٽيو اسان کي خرچي پاڻي بابا ڏيو پنهنجي رشوت جيڪي چئبي آهي توهان جيڪي رشوت چوندا آهيو پنهنجي ٻولي ۾ آفيسر رشوت ڏيو مان کي پنهنجي. آسي ته مان کي پوء اهي خرچي ڪرائي ڪري ٽي تاريون هلدي لائيٽ مون ڪٽي ويا. اڇا ان ۾ توهان کي حصو به ڏنو پوء؟ اسان کي به حصو مليو. اتو جي ڪاميٽي جيڪي آهي ان کي به ٻه رپيا مليا. ڪاميٽي جيڪي ۽ جيڪو پوء سڄو پاڙو اوندهه ۾ ويٺو رهيو سڄي رات. ٻه ڏينهن پورا الله جي مهرباني ٿي ٻه ڏينهن ته پوء ته سائين مزو ٿيو. وري ڇورا جيڪي اهي ٽيڪيج تي ڳالهائيندا ٿي ٽيڪيج. ٽيڪيج نه پيڪيج تي. ها اهو مان کي خبر آهي سڄي. جيڪو عاشق پٽ ڌڪين تي ويٺا هوندا آهن سڄي سڄي رات. سڄي سڄي رات. هڪ همراهه هجي اڇي ڏاڙهي سان مان ڏي آيو. چي يار جيڪو آ سو مانجو پٽ غائب ٿي ويو آ ۽ هن پاسي ڏي مان ويو آهيان ڪو چريو آ ائين ڳالهائيندو ٿو وتي پيو متان مانجي پٽ کي ان ته نه ماريو آ. مان چيو اهو چريو نه ٿي تنهنجو پٽ اٿئي. چي ها پوء ڳالهائي پنهنجي ليکي ٿو. مان چيو ٽيڪيج تي ٿو ڳالهائي. ٽيڪيج نه پيڪيج. ها اهي. موبائل پيڪيج جيڪي اڄڪلهه اچي ويا آهن سڄي سڄي رات ڳالهائن ٿا نوجوان. سائين مان چوان ٿو. پوء صبح جو اٿي ڪاري ڪم ڪار جهڙا ڪرڻ جهڙا نه آهن. ڏهه رپيا ڀري سڄي رات ڳالهائي. هاڻي به هي همراهه ايندو پيو ٿي نه ڳالهائيندو پيو ٿي اهو به عاشق اٿئي. اڇا. هاڻي هي اچي ٿو پيو هي جيڪو همراهه هي ڏسين ٿو. ها. هاڻي هي پنهنجي ليکي ڳالهائي ٿو. هاڻي ڄڻ ته معنيٰ گونگا آهن سمجهو. اڇا. خبر نه ٿي پئي ڇا ٿا ڳالهائن. ها ها. وعليڪم السلام ڪهڙا حال اٿئي خوش آن پروگرام ۾ هليو آيو آن. بس ويٺو هوس توکي ڏٺومانس ها مون چيو ملان توسان. ٿورو ڏاڍيان ڳالهاء ٿي آواز اچي نه مون چيو ڏسان توکان ملان ويٺو آهي الائي ڪٿي ها همراهه هڪڙي سان گڏ ويٺو آهي ٻيڙي دکائي مون چيو ملانس هن سان ٻيڙي دکيل ڪر ماچيس اٿئي نه ماچيس کڻي اچان بس ڇڏ هاڻي رات ملاقات ٿيندي پنهنجي 3 بجي ها هلو نه ها تان هوڏي ويهو هلي پروگرام اسان جو هلي ٿو پوء بعد ۾ توهان سان ملي ٿو 3 بجي اچجانء ها بس رات مان ڪولر چانهه جو ٺاراهي رکندوس ٿي ويندو نه بس ها ڪم ٿي ويندو ها ها بس هلي آ بس. اهو ڪهڙو ڪم مطلب سمجهه ۾ نه آيو رات جو 3 وڳي. هاڻي هڪڙي ڳالهه ٻڌ مان اهڙو مان کي غلط نه سمجهجانء اسان مڙس ماڻهو آهيون. ڪهڙو ڪم تان چيو مسئلو تنهنجو اهو ڪم آهي ٿي جو ويندو. هاڻي مان چوڪيدار آهيان نه اڪيلو آهيان نه هاڻي هي اچي عاشق ڀر ۾ ويهندا آهن ڳالهائيندا آهن. ته هي ته ڳالهائيندا آهن پنهنجي معشوق سان ان ۾ تهان جو ڪهڙو اهو فائدو. فائدو آهي جو مان اڪيلو آهيان وندر ٿي ٿي وڃي. تهان هن جون ڳالهيون ٻڌو ٿا. ڳالهيون ٻڌون ٿا. ڪهڙي قسم جون ڳالهيون ڪندا آهن اهي ڇوڪرا. ڳالهيون هاڻي اهڙي قسم جون ها جاني سوال ۾ ستي پئي آهيان. هائو اڇا هاڻي ڪير اچي ٿو وري فون بند ٿي ويندي اڳلو آواز بند ٿي ويندو هي به همراهه چپ وري پنهنجي ليکي کل پوء توهان اهو مزو وٺندا هئو. مان وري اهو ٻڌندو هان ڳالهيون ته چريا ٿي ويا آهن اري ڇا مانجي لاء مزي جو مزو مان سان ڄڻ ڪو ساٿي ويٺو آهي ڳالهائڻ وارو. توهان جي به انٽرٽينمينٽ ٿي ويندي آهي. سائين مانکي وري اهو شوق ٿيو پيڪيج جو. اڇا. مان چيو مان به ڪيان. پيڪيج بريڪ وٺندي ڇا؟ نه اڃا ته ٽائيم ناهي پر جيڪر توهان چئو ته بريڪ وٺون. اڄ هيڏو اشارو ته آيو هڪڙو مان چيو متان ائين ٿي وڃي ڪا. اڇا. ٺڪا ٿي وڃي بريڪ خيال سان وٺجانء. ها هيء بريڪ تي ڳالهه آئي مان کي. بريڪ وٺون ته پوء ڀلا ڳالهايون. هلو ٺيڪ وٺ ڀلي. توهان جيستائين اهو ياد ڪري وٺو قصو. مان کي آهي ياد آ سڄو. ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ چوڪيدار صاحب اڄ اسان وٽ مهمان آهي. وقت ٿيو آهي شارٽ ڪمرشل بريڪ جو ملون ٿا بريڪ کان پوء. ٽمڪ ٽمڪ.